أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اختلاف العلماء في الأمر المطلق. اختلف الناس في الأمر المطلق، أي المجرد عن القرينة الدالة على اللزوم وعدم اللزوم، نحو قوله تعالى: وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. وقوله تعالى: ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. مانا ئۆلىمالىرىمىز ئەمر مۇتلەق ھەققىدە ئىختىلاپ قىلىشىپ قالدى، دەيدۇ ئەمدى. مانا ئىنسانلار ئەمر مۇتلەق ھەققىدە، يەنى لۇزۇم ۋە لۇزۇم ئەمەسنى ئۇقتۇرىدىغان قەرىنىدىن خالىي بولغان ئەمر مۇتلەق ھەققىدە ئىنسانلار بۇنىڭدىن نېمە قىلىپ قالدى؟ قۇتۇلدى، ئىختىلاپ قىلىشىپ قالدى. يەنى بۇ ۋاجىپ بىلدۈرەمدۇ، بىلدۈرمەمدۇ، ياكى سۈننەتمۇ، ياكى مانا مۇستەھەبمۇ؟ مۇشۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلىپ قالدى؟ ئىختىلاپچۇ قىلىشىپ قالدى. بىز ھازىر مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى توققۇزىنچى باب، مانا ئالدىنقى دەرسىمىزدە توققۇزىنچى باب ئەمر ھەققىدە ئىدى. يەنى ئەمر دېگەن قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا كەلگەن مانا بۇيرۇق. يەنى ئەمر دەيدۇ، يەنى ئەمر پەرمان دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن شۇ قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللاھدا كەلگەن ئەمر بۇيرۇق ھەققىدە بىز بۇنى قانداق چۈشىنىمىز دېگەنلىكنىڭكى ئۈستىدە كەلگەنتۇق. مانا بۇ ئەمرنىڭكى ئۆزىگە كەلگەن ۋاقتىمىزدا ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭكى لۇغەت ۋە شەرئىي مەنىسى دەپ قارىدۇق. ئەمدى لۇغەت مەنىسى دېگەن بۇيرۇق دېگەن گەپ لۇغەتتە. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنى بىر ئىشنى قىلىشقا بۇيرۇدى دېگەن گەپچۇ بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ بىر ئىشنى قىل. قىل دېگەن ھەممە ئىشنىڭ ئىچىدە بار. يېيىش، ئىچىش، ئۇخلاش ھەممىنىڭ ئىچىدە. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيدىغان بولدۇق؟ ئۇنى لۇغەتتا، لۇغەت مەنىسىنىڭ ئۆزىدە، يەنى ئەرەب تىلىنىڭكى، يەنى لۇغەت سۆز قۇرۇلمىسىنىڭكى ئۆزىدە بۇنى بۇيرۇق، يەنى ئەل-ئەمر دەيدىغان بولدۇق. ئەمدى شەرئىيدە نېمە دېگەن گەپ؟ بۇيرۇق دېگەن گەپ. بىزنىڭكى شەرىئەتى ئىسلامىيدا بۇيرۇق دېگەن گەپ، يەنى بىر قىلىقنى ئىككىنچى بىر ئادەمنىڭكى قىلىشى ۋاجىپ بولغان گەدىنىگە ئاتىش، ئۇنى قەتئىي قىلمىسا بولمايدىغان، مەن مۇشۇ نەرسىنى بىلدۈرگەن بولسا، ئۇ چاغدا زادى مانا قىلىشىڭ كېرەك دەپ، ئۇنى قەتئىي قىلمىساڭ بولمايدۇ دەپ، ئاشۇنى بىر ئىشلىتىپ، ھە، ئانداق قىل، جەزمەن قىل دېگەندەك مۇشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسلام دىنىمىزدا بۇنىچۇ ۋاجىپ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇيرۇق دەيدىغان بولدۇق. يەنى ئىسلام دىنىمىزدا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى ئەمرى، ئەمر پەرمانلىرى دېگەن گەپ. يەنى سىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ۋە مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن سىز مۇ ئىشنى قىلمىسىڭىز قەتئىي بولمايدۇ، گەدىنىڭىزگە چاپلانغان، ۋاجىپ بولغان، ئىجرا قىلىشىڭىز كېرەك دېگەن نېمە بولىدىكەن؟ مەنىچۇ بولىدىكەن. دەپ نېمە قىلدۇق يۇقىرىدا؟ مانا شەرىئەتى ئىسلامىيدا بۇ بۇيرۇقنىڭكى مەنىسىچە مۇشۇچۇ بولغان بولدى دېدۇق. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭكى ئۆزى بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى مۇئەييەن بىر سىغە خاس دېدى. ئۇ قاۋۇم ئىفئەل دېگەن مۇشۇ سىغە، يەنى ئەمرنىڭ سىغىسى بولغان ھەر قىلىقتىن چىققان بىر بۇيرۇق بار. ئىپئەل ۋەزنىگە بىنائەن كەلگەن. ئانداق بولغاندىكىن مۇشۇنىڭ خاس، بۇنىڭدىن باشقىسى بۇنداق بۇيرۇق كەلمەيدۇ شەرىئەت ئىسلامىيدا دېگەن ئالىملار باركەن. لېكىن بۇنداق دەپ قالساق، مانا بۇنىڭدا قاملاشمىغان، ماھال بولغان بىر نەرسە، بىر قانچە نەرسە نېمە قىلىدۇ؟ كېلىدۇ دەپ ئۇنىڭ ئۈستىدە توغرا بولمىغاننىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ توختاتتۇق. يەنى شەرىئەت ئىسلامىي نېمە دېگەن گەپكەن؟ مەيلى ئۇ سىغە بىلەن، تونۇلۇۋاتقان سىغە بىلەن دېيىلگەن بۇيرۇق بولسۇن ياكى ئۇنداق بولمىسۇن، بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۇنى قىلىشقا مەجبۇرلانغان، مەن ئاشۇنى قىلساڭ بولدى، قىلمىساڭ بولدى دەپ ھوقۇق ئاشۇ بولغان، ئاشۇنداق بىر قىلىق بولغان بولسا، بۇنى بىلدۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ بۇ؟ بۇيرۇق بولىدۇ دەپ نېمە قىلدۇق؟ ئۇنىڭغا بەكەتتۇق. ئەمدى ئۇنىڭكى بۇ يەردىكى بۇيرۇق دېگەن مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇ ئومۇمىي نېمە ئەمەس، پەقەت شەرئىي ئەھكامنىڭكى ئۈستىدە كەلگەن، بىز ئۇسۇل پىقھى ئالىملىرى بولغاندىكىن، ئۇسۇل پىقھى ئالىملىرى بولغاندىكىن شەرئىي ئەھكام مەسىلىسى كەلگەننىڭكى ئۈستىدىكى بۇيرۇقنىڭ ئۈستىدە توختىلىۋاتىمىز دېدۇق ئەمدى. چۈنكى ئۇنداق دېسەك، ئۇنداق دېمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئاللانىڭكى بۇيرۇقى مۇشتاق دېسەك، ئۇ چاغ قۇرئانى كەرىم بۇيرۇق دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئۇنى قەتئىي قىلمىسا بولمايدىغان گەپ بولىدۇ. قەتئىي قىلمىسا بولمايدىغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى باشقا نەرسىنىڭكى ھەممىسى نېمە؟ مۇھدەس. ئۇ كېيىنچە پەيدا بولغان. ئاللانىڭكى كالامى ئەزەلىي. ئەزەلىي بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەزەلىي بولغان كالامنىڭ ئىچىدە ھەم بۇيرۇق، ھەم نەھىي، ھەممىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارلا شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ يەنە ئاشۇ بۇيرۇق بارتى. كىمگە بۇيرۇق بولىدۇ؟ بۇيرۇقنى رەسمىي بىر ئىجرا قىلغان يەرگە بولىدىغان گەپ. ئۇ چاغدا ئاللا بۇيرۇق بارتى قىلمىدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، بىز بۇ يەردىكى بۇيرۇقنىڭكى گېپىنىڭكى ئۆزىنىڭ ئومۇمىي ھېلىقى بۇيرۇق نېمە ئەمەس، شەرىئەتى ئىسلام، ئەھكام مەسىلىسىگە كەلگەن بۇيرۇقنىڭ ئۈستىدە توختىلىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلدۇق، ئۇنىڭغا تەيىنچۇ قىلدۇق. ئەمدى تەيىن قىلغان بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن شەرىئەتى ئىسلامىينىڭكى مەن ئەھكام مەسىلىسى ئۈستىدە كەلگەن بۇ بۇيرۇقنى ئاساس قىلغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمدىغۇ زادى بار. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزى بىلەن قىلىقنىڭكى ئوتتۇرىسى پەرق بار دېدۇق. چۈنكى سۆز دېگەن نېمە بىلەن كېلىدۇ؟ بۇيرۇق بىلەن كېلىدۇ. قىلىقچۇ بۇيرۇق يوق. ئۇنداق بولغاندا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ مانا پەرق بار دەپ، مانا سۆز بىلەن قىلغان بۇيرۇقنىڭكى ئۆزىگە ئەمەل قىلىشىمىز ۋاجىپ. بۇنى نېمە قىلدۇق؟ يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلىقلىرى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىققا ئەگىشىشىمىز ۋاجىپ. سۆزى كەلگەن ۋاقىتتا سۆزگە بىر بۇيرۇق بولغان بولغاندىكىن ئۇنىڭغا بىز ئەمەل قىلىشىمىز ۋاجىپ، يەنى بۇيرۇق ئېتىبارى بىلەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىق كەلگەن ۋاقىت ئۆزىدە قىلىققا بىزنىڭ ئەگىشىشىمىز نېمە بولغان بولىدۇ؟ ۋاجىپ بولىدىغان بولىدۇ دېدۇق. ئەمدى ۋاجىپ بولۇشى مۇتلەق ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلىقلىرى ۋە ھاكازا نېمىسىگە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغزى چىققان گەپكە ئاساسەن زات بۇيرۇق كەلگەن بولسا، ئۇ بۇيرۇقنىڭ ئۆزى يا مۇستەھەب ياكى نېمە بىلدۈرمىگەنلا بولسا، مانا تۆۋەندە كېلىدۇ. بۇنىڭغا مانا ئەمەل قىلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلىققا ئۇ چاغدا ئەمەل قىلىشى ۋاجىپ بولۇشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىلىق داۋاملىق قىلغان بولسا، ئاندىكى ۋاجىپ بولىدۇ. داۋاملىق قىلمىغان بولسا نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ بولمىغاندىكىن، سۈننەت بولغان، سۈننەت تۆۋەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلغان نېمە ئۇ ياخشى دەپ، ما ئەھكام مەسىلىسى مۇشتاقچۇ دەيمىز. دېگەندىكىن ھازىر ئەمدى دەيدۇ، ئۆلىمالىرىمىز ئەمر مۇتلەق ھەققىدە ئىختىلاپ قىلىشىپ قالدى. يەنى ئەمر مۇتلەق دېگەن نېمە؟ بىر ئەمرىكى ئۇ مۇتلەق، مۇقەييەتتىن خارىج بولغان. يەنى مۇقەييەتتە قەيت قىلىنمىغان بىر بۇيرۇق بار. ياكى نېمە دېگەن گەپ؟ قەيت قىلىنمىغان ياكى ئۇ بۇيرۇقنىڭكى ئۆزى مۇتلەق كېپتۇ. يا ماۋۇ جەزمەن مانداق ياكى ئانداق دەپ. چۈنكى ئەرەب تىلىدا بۇيرۇقنىڭكى ئۆزى بىر قانچە تىل بىلەن كېلىدۇ. مانا ھەممىنى بىز ئوقۇدۇق. بۇنىڭدا ھېلىقى ئىلىم مائانىنىڭكى نېمىسىدە. ئىلىم مائانىنىڭكى ئاشۇ نېمىسىدە بىر قانچە خىل كېلىدۇ بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى. ئەمما شەكىل بۇيرۇق. لېكىن ئۇ شەكىلنىڭكى بۇيرۇق ئۆزى بولغان بىلەن ئۇنىڭكى مەنىسى ئۇ بۇيرۇقنى بىلدۈرمەيدۇ. مەسىلەن، نېمە كېلىدۇ؟ زاڭلىق قىلىش، تەنقىدلەش دېگەنلىدەك، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ سىناش دېگەنلىدەك، ئەدەپ-ئەخلاق دېگەنلىدەك، ئىھانەت دېگەنلىدەك، دۇئا دېگەنلىدەك، ئۇنى مۇشۇنداق مەنىدىچۇ كەلگەن بولىدۇ. قىپپاقا، كۇنۇ قىرەدەتە خاسىئىن. مۇباھ دېگەنلىدەك ھەر خىل مەنىنىڭكى ئۆزىدە بۇ بۇيرۇقچۇ كېلىدۇ. مانا بۇ بۇيرۇق كەلگەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ھەقىقىي مەنىسى ئىرادىچۇ قىلىنمايدۇ بۇ بۇيرۇقنىڭكى. ئەمدى شۇنىڭدىن خالىي بولغان ياكى ئىھانەت ياكى تەۋبىخ ياكى بولمايدۇ تەجىزدىن ئىبارەت بولغان ياكى ھاقارەتلەشتىن ياكى ئاجىزلاشتۇرۇشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسە بىلدۈرمەيلا، مۇتلەق بىر قۇرئان ھەدىس ئاشۇنداق بىر بۇيرۇق كېلىپ كەپتۇ. ئۇ چاغدا بۇ بۇيرۇقنىڭكى ھۆكمى نېمە؟ ۋۇجۇبنى بىلدۈرەمدۇ؟ ياكى بولمايدۇ، ۋۇجۇبنى بىلدۈرمەمدۇ؟ دېگەنلىكنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ بۇ يەردە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدىچۇ ئىختىلاپچۇ بار. يەنى ئەمر مۇتلەق دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمر مۇتلەق دېگەن گەپ لۇزۇم ۋە لۇزۇم ئەمەسنى بىلدۈرىدىغان بىر قەرىنىدىن نېمە خالىي. يەنى ئۇ بۇيرۇقنىڭ ئۆزىدە مانا قىلىش ۋاجىپ يا قىلىش ۋاجىپ ئەمەس دېگەن گەپمۇ يوق ئۇ يەردە. قەرىنىدە ئۇنىچۇ بىلگىلى بولمايدۇ. ئايەدە بۇيرۇقنىڭكى ئۆزى بىردەم تەۋبىخ، بىردەم ئىھانەت، بىردەم تەجىز دېگەن ئاشۇنداق گەپلەرنىڭكى ئۆزىنى بىردەم دۇئا، مەن ئاللاھۇممەغپىرلى. ئاللاھۇممەغپىرلى دېگەن ۋاقىت ئۆزىدە، ئى ئاللا، ماڭا نېمە قىلغىن؟ مېنىڭ گۇناھىمنى مەغپىرەت قىلغىن دېگەن گەپنىڭ ئۆزى بىز بۇيرۇق دەيمىزمۇ؟ چۈنكى بىز ئاللاغا بۇيرۇق قىلالايمىزمۇ؟ ياق، بۇيرۇق قىلالمايمىز. ئۇنداق بولغاندا بۇ بۇيرۇق نېمە بولىدۇ؟ دۇئا شەكلىدىكى بۇيرۇق، يەنى ئۆتۈنۈپ قىلىش، ئۈمىد قىلىش ئاساسىدىكى نېمە بولغان بولىدۇ؟ مانا دۇئا، يەنى بۇيرۇقچۇ بولغان بولىدۇ. بۇ ھەقىقىي نېمە ئەمەس، مانا مۇشتاقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر نەرسە يوق، بىر دۇئا، نېمە، بىر بۇيرۇق كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ۋاجىپ بولامدۇ، بولمامدۇ؟ مانا ۋاجىپچۇ بولامدۇ، بولمامدۇ؟ ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئاشۇنداق بولىدۇ دەيمىز، ئۇنىڭ تۈگەيدۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق بۇيرۇقنىڭ ئۆزىگە ئەمەل قىلىش ۋاجىپ. يەنى ئۇنى قىلمىساق قەتئىيچۇ بولمايدۇ دەيدۇ. يەنە بەزىلەر، ياق، ئۇ ئۇنىچۇ بىلدۈرمەيدۇ. قاچانكى ئۇنىڭغا دەلىل قائىم بولسا، ئاندىن كېيىن ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ ياكى ئىستىخارە ياكى تەسخىرمۇ يا تەجىزمۇ ياكى دۇئامۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن شۇ مەنىگە بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشاش. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون دېدى. قاچانكى قۇرئانى كەرىم ئوقۇلسا، سىلەر قۇرئانى كەرىمگە نېمە سېلىڭلار؟ قۇلاق سېلىڭلار ۋە چۈشۈپ تۇرۇڭلار دېدى. مانا مۇشۇنداق قىلساڭلار سىلەر رەھمەتچۇ قىلىنىسىلەر. ئاللا تائالا سىلەرگە نېمە قىلىدۇ؟ رەھمەتچۇ قىلىدۇ دەپ ئاللا دېدى. ئەمدى فاستمعوا له وأنصتوا دېگەن بىر بۇيرۇق. بۇيرۇق بولغاندىن كېيىن بۇ يەردە قۇرئانى كەرىمنى ئوقۇلغان ئاڭلاش ۋە چۈشۈپ تۇرۇش. بۇ يەردە بۇ ئاڭلاش، چۈشۈپ تۇرۇشنىڭكى ئۆزى يا ۋاجىپ، ۋاجىپ ئەمەس، ھېچقانداق بىر گەپ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئايەتتە ئەمدى ئەمر مۇتلەق بولغان بولدى. بۇنىڭكى ھۆكمى نېمە؟ بۇنىڭ ھۆكمى نېمە؟ بەزى ئۆلىمالار بۇنىڭغا قارىتا بۇنى ۋاجىپ دەپ قارايدۇ. بەزىلەر نېمە ئەمەس، شۇڭا ۋاجىپ ئەمەس دەپچۇ قارايدۇ. بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە شۇڭا فاستمعوا وأنصتوا دېگەن ۋاجىپ دەپ خۇتبە ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ شۇڭا نېمە دەيمىز؟ ئۇنىڭ چاغىدا خۇتبىنى ئوقۇش ۋاجىپ. خۇتبىنى ئوقۇش ۋاجىپ بولغاندىن كېيىن، ئەگەر بىر ئادەم شۇ خۇتبە ئوقۇۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئىمام ئاخۇنۇم، مەن بىر ئادەم كىرىپ قالغان بولسا، تەھىيەتۇل مەسچىت ئوقۇمايدۇ. چۈنكى تەھىيەتۇل مەسچىت نېمە؟ سۈننەت. قۇرئان نېمىنى؟ خۇتبىنى ئاڭلاش. خۇتبە دېگەنىمىز زىكىر. زىكىر بولغاندىن كېيىن بۇنى ئاڭلاش ۋاجىپ دەپ، دەرھال ئوقۇمايدۇ دەپ، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە، مانا ھەنىپىي مەزھەپكە ئەگىشىدىغان كىشىلەرنىڭكى رايونلىرىنىڭكى ئۆزىدە، مانا بۇ تەھىيەت مەسچىت ئوقۇمايدۇ. ئەمما باشقىلارچە بولمىسا، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىزنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە تەھىيەت مەسچىت ئوقۇشىمىز كېرەك. چۈنكى بۇلارنىڭكى چۈشەنچىسى بۇنداق دەپ چۈشەنمەيدۇ. چۈشەنمىگەندە ھەدىسى بار دەپ، ھەدىسى ئوقۇڭلار، تەھىيەت مەسچىت ۋاجىپ دېگەن مەزمۇندا ھەدىس بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئانىدىن خاس ياكى ۋاجىپنى بىلدۈرمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئوقۇشچۇ كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى ئاللا تائالانىڭكى يەنە، ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. مانا يېقىنلاشمىغىن، ھەي ئادەم بىلەن ھاۋا، ما دەرەخكە نېمە قىلما، يېقىنلاشما. يېقىنلىشىپلا قالساڭ نېمە بولىسەن؟ بولىسەن، ھەر ئىككىيلەڭلار بولۇپ قالىسىلەر، زالىملاردىنچۇ بولۇپ قالىسىلەر، دېدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ھاۋا ئانىمىزنىڭ ئۆزىنى مۇئەييەن بىر دەرەخنىڭكى ئۆزىدىن ئۆزىگە يېقىنلىشىشنى توستى. بۇ مۇئەييەن ھازىھى دېگەن گەپتىن چىقىدۇ. مۇئەييەن بىر دەرەخ. لېكىن ئۇ دەرەخنىڭكى قايسى بىر دەرەخنىڭكى ئىكەنلىكى ئىسمى بىزگە نامەلۇم. ئۇنىدا مۇبھەم قىلدى ئاللا تائالا. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالام ھاۋا ئانىمىزنى مۇئەييەن ئۇ ئىككىسىگە ئىشارەت قىلىپ، ئاللا تائالا، مانا مۇشۇ دەرەخكە نېمە قىلما، يېقىنلاشما دېگەن. ئەمدى يېقىنلاشما دېگەننىڭ ئۆزى، يېقىنلاشماسنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇيرۇق. بۇيرۇق بولغاندىكى بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى زادى يېقىنلاشماسنىڭ ئۆزى ۋاجىپمۇ ياكى ۋاجىپچۇ ئەمەسمۇ؟ بۇنى نېمە قىلىپ قالدى؟ ماۋۇ ھۆكۈمنىڭ ئۆزىدە ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئەمدى ۋاجىپ بولغان بولسا، نېمە ئۈچۈن ئادەم ئەلەيھىسسالام ئۇنى قىلىپ قالدى؟ ۋاجىپ ئەمەس بولسا، نېمە ئۈچۈن ئاللا مېنى مۇنداق ئازابلىدى؟ دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار؟ بۇنىڭدا ئىختىلاپچۇ بار. مانا يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە فاستمعوا له وأنصتوا دېگەن ئايەتتىمۇ ئىختىلاپچۇ بار. بۇ مۇتلەق. مۇتلەق بولغاندىن كېيىن ھەر ئالىم ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن، بەزىلەر نېمە دەيدۇ، ئۇنى ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. بەزىلەر بولسا ۋاجىپ نېمە قىلمايدۇ، بىلدۈرمەيدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىپ قالدى، ئىختىلاپ قىلىشىپ قالدى. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بىز قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدىكى ئەمر پەرمانلىرىنىڭ ئۆزىنى مانا مۇشۇ ئۇسۇلغا ئاساسەن نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز ۋە شەرھلەيمىز ۋە ئەمەل قىلىمىز. مانا مۇشۇنداق ئەمەل قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ توغرا بىر شەكىلدە قۇرئانغا ۋە ھەدىسكە نېمە قىلغان بولىمىز؟ ئەمەلچۇ قىلغان بولىمىز. ئەگەر بۇنداق بىر ئۇسۇلنى بىز بۇنى ئوقۇماي ياكى بىلمەي ياكى چۈشىنمەي قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالامىقانلىشىپ كېتىدۇ. نېمە بولىدۇ؟ ئاي، ئاللا بۇيرۇق قىپتىكەن دېگەندىن كېيىن ئۇنىڭ ئالدىغا قارىماي، نېمە بۇيرۇقتۇ، قەيەردە، ۋۇجۇبمىدۇ، ئەمەسمىدۇ، يا مۇباھمىدۇ، يا نېمىدۇ دەپ، بۇيرۇق بولغان نەرسىگە بىزگە ئارىشىمىز ۋاجىپ، ئەمەل قىلىش ۋاجىپ دېسە، ئۇ چاغ خاتا. نېچۇ مەزمۇنچۇ خاتا. يەنى، توغرا بولمىغان ئىشلار چىقىدۇ ئەمدى. ئۇ چاغدا ھەممىسى پەرز بولغاندىكىن جىق ئادەم گۇناھكار. يەنى ۋاھالۇكى ئۇنى ئەمەستىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشى ۋە باشقا ئايەت بىلەن، شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەلىيىتى ۋە شۇ چاغدا ئۆزگە مۇسۇلمانلارنىڭ قىلىشى بىلەن ساھابىلەرنىڭكى بۇ ۋاجىپ ئەمەسلىكىنى بىلدۈرتتى. لېكىن بىز ئەمدى ھازىر زاماندا قوپۇپ، بۇ بۇيرۇقلارنى قىلىشىمىز كېرەك دەۋەرسەك، ئۇ چاغدا ئەمەلىيەتتە نېمە ئەمەس، ئۇ ئىجرا قىلىنمىغان ياكى تۆۋەن دەرىجىدە سۈننەت ياكى مۇستەھەب دەرىجە ئىجرا قىلغان، مۇباھ دەرىجە ئىجرا قىلغانچۇ بولۇپ قالىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن توغرىچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق قۇرئان ھەدىستىكى ئۆزىنى ئەھكام، ھۆكۈم چىقىرىش مەسىلىسىنىڭ ئۆزىدە مۇشۇ ئۇسۇل پىقھىنىڭكى ئۆزى، مەيلى قايسى مەزھەپتە بولسۇن، ئاساس مەزھەپتە ئوخشايدۇ. تۆت مەزھەپنىڭكى ئاساس مۇشۇ ئۇسۇل پىقھى كىتابلىرىنىڭكى ئەسلى ئاساس ئوخشايدۇ. لېكىن ئوخشىمايدىغان بىر قانچە يەرلىرىچۇ بار ئەمدى. ئەمدى مادەم دەيدۇ، ئۆلىمالىرىمىز مۇشۇنداق ئەمرى مۇتلەققە كەلگەن ۋاقتىمىزدا مۇشۇنداق ئىختىلاپ قىلىشىپ قالدى. لېكىن سەھىھ مەزھەپتىن سەھىھ گەپ. يەنى ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىدىكى ئەڭ توغرا يەكۈن شۇدۇركى، جەزمەن بۇ ئەمر مۇتلەقنىڭكى مۇجىبى ۋۇجۇبتۇر. شۇڭا بىز ئەنە قۇرئان ئوقۇلسا ئاڭلاش كېرەك، بۇنى ۋاجىپ دەيمىز. شۇڭا تەھىيەت مەسچىت ئوقۇمايدۇ، شۇ دەيمىز. ئانى ئاڭلاش ۋاجىپ. چۈنكى تەھىيەت مەسچىت ئوقۇش نېمە؟ ۋاجىپ، نېمە؟ سۈننەت. سۈننەت بولغاندىكىن شۇڭا ئايەتتە ئەمر مۇتلەق كەلدى، بۇ يەرنىڭكى ئۆزى ۋاجىپ. شۇڭا ئايەتنىڭ ئۆزىدە قىلماسلىق ۋاجىپتى، ئىككىيلەننىڭكى يېقىن قالماس. يېقىن كەلگەندىكىن ئاللا نېمە قىلدى؟ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئازابلىدى. بۇنداق نېمە قىلىپ چۈشىنىمىز. لېكىن قاچانكى قوپسا، كەلسە بىر دەلىل، مانا بۇ ۋۇجۇبنىڭكى زىددىغا بىر دەلىل تۇرسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئەمر مۇتلەقنىڭكى ۋۇجۇبى نېمە ئەمەس، مانا ھۆكمى ۋاجىپچۇ ئەمەس. يا مۇستەھەب بولىدۇ، يا سۈننەت بولىدۇ، يا مۇباھ بولىدۇ، يا دۇئا بولىدۇ، ياكى تەۋبىھ، ياكى ئىستىھزا دېگەنلىدەك مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن مۇنداق دەيمىز؟ نېمە ئۈچۈن ئەمر مۇتلەقنىڭكى ئۆزىنى، يەنى ئۇ يەردە ھېچقانداق بىر نەرسە بىلدۈرمەيدىغان، ۋۇجۇب يا ۋۇجۇب ئەمەس، بىلدۈرمەيدىغان ئەمرنىڭ ئۆزىنى مۇتلەقلا ئاشۇنداق كېلىپ قالغان بولسا، بۇنىڭكى ھۆكمى ئەمەل قىلمىسا، ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى، مەن ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، بۇنىڭكى ئۆزىگە ئەمەل قىلمىسا، قەتئىي نېمە ئۈچۈن بولمايدۇ؟ دۇرۇس بولمايدۇ. گۇناھكار بولۇپ كېتىدۇ. نېمە ئۈچۈن ۋاجىپ بولدى دەيمىز دېسە، چۈنكى ئەمرنى تەرك ئېتىش مەسىيەتتۇر. بۇيرۇقنى تەرك ئېتىش، بۇ نېمە ئۇ؟ گۇناھ. ئاسىيلىق قىلغان بولىدۇ. مانا ئەمر مۇتلەق بولغاندىن كېيىن، ئەمر مۇتلەق ئۇنى بىلدۈرمىدى دەپ ئۇنى سۈننەت قىلساقمۇ، لېكىن ئەمر بولۇش ئېتىبارى بىلەن ئۇ ئەمرگە ئىجرا قىلىپ، شۇ ئەمر بويىچە ئىش قىلمىغان بولسا، مانا دىنىمىزدا ئەمەس، ھەر قانداق ئۆرپ-ئادەتتىمۇ بىر ئادەم ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرى ياكى قول ئاستىدىكى كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا ئۇ چاغنىڭ ئۆزى قىلمىغان بولسا، مېنىڭ گېپىم ئۇنىمىدىڭ دەپ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتالاشقان بولىدۇ ئۇ ئادەمنىڭ ئالدىدا. ھەتتا بىر شەرىئەت ئىسلامىيىدىمۇ شۇ. قانداقكى جەزمەن ئىتىمار نېمە ئىدى؟ تائەت ئىدى. يەنى بۇيرۇققا نېمە قىلىش؟ ئەمەل قىلىش. ئەمەرە نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئىتەمەرە بۇيرۇلدى. يەنى بۇيرۇلۇپ ئۇ ئادەم ماقۇل دەپ، ئۇنىڭ ئۈچۈن ئەمەل قىلىپ بويسۇنۇش ئۆزى نېمىدۇر؟ تائەتتۇر. يەنى تائەتنىڭكى مۇشۇ بويسۇنۇش ئۆزى مۇتلەق بولغان ھالەت قانداقلىكى بولمىسۇن، بىر ئادەم بىر بۇيرۇق بويسۇنغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ئاللاغا بويسۇنغان بولىدۇ. شۇنىڭدەك، مانا ئاللانىڭكى بۇيرۇقى بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇتلەق بىر بۇيرۇقى بولغان بولسا، ئۇنىڭغا قەتئىي ئەمەل قىلماي، ئۇنى تەرك ئېتىش ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مەسىيەت. بىر ئادەم بۇيرۇق قىپتۇ، ئۇنىڭغا شۇنداق ئۇنىماپتۇ، نېمە بولۇشى قەتئىينەزەر، ئۇ گۇناھ بولىدۇ. قانداقكى بۇيرۇقنى ئۆزى قەتئىي ئەمەل قىلسا، قانداق نېمە بولۇشى قەتئىينەزەر، ساۋاب بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇمۇچۇ مۇشتاق بولىدۇ دەپ مۇشتاق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايمىز دەيدۇ. ئەمدى بۇ توغرۇلۇق مۇنداق نېمە بار؟ بىز بۇنىڭدا بىر شائىرنىڭكى شېئىرىنى كەلتۈرىمىز. نېمە دەپ؟ ھاماسى دەيدىغان چوڭ بىر شائىر بار. شۇنىڭكى كىتابىدا ھەم كىتابىم بار. أتعطي لآمرك بسرم حبلا، مريهم في أحبتهم بذاك. فهم إن طاعوك فطاوعيهم، وإن عصوك فاعصي من عصاك دەپتۇ. بويسۇندۇڭ سەن، ئەمدى بۇ ئۆزى ياخشى كۆرگەن بىر مەشۇقىنى دەۋاتىدۇ. سەن بويسۇندۇڭ، ئىتائەت قىلدىڭ سەن، سېنى بۇيرۇغۇچىغا. سېنى نېمە قىلغۇچى بار؟ بۇيرۇغۇچى بار. سېنى بۇيرۇپ، ۋاي، ئانداق قىل، مانداق قىل دەپ، ئاشتاق قىلسام ماقۇل دەپ ئۇنى نېمە قىلدىڭ؟ ھەي، مېنىڭ مەشۇقۇم، ئۇنىڭ ئۈچۈن بويسۇندۇڭ. سېنى بۇيرۇغانغا، نېمىنى بۇيرۇغانغا؟ نېمىنى بۇيرۇغۇچىلارغا؟ ھەبلانى كېسىشكە. يەنى ئاغامچىنى كېسىشكە ياكى بولمايدۇ، ئېغىر ئاياق ئاياللارنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلىشقا، مانا ئۇ ساڭا نېمە قىلسا، بۇيرۇسا، سەن ئۇنىڭغا نېمە قىلدىڭ؟ بويسۇندۇڭ. مەن ئۇنىڭكى رازىلىقىغا ئېرىشىمەن. ئۇ ماڭا بۇيرۇق قىلدى دەپ ئاشتاقچۇ قىلدىڭ. ئانداق بولغان بولغاندىكىن، مۇرىھىم فى ئەھەببەتىھىم بىزاكە. ئۇنداق بولغاندىكىن سەن بۇيرۇغىن سەن ئۇلارنى، ئۇلارنىڭكى مەھەببەتلىرى ھەققىدە شۇ ئىشقا بۇيرۇغىن. يەنى ئۇلارنى ياخشى كۆرگەن كىشىلەرنىڭ ھەققىدىمۇ نېمە قىلغىن؟ شۇ ئىشقا بۇيرۇغىنكى سەنمۇ، سەن ئۇلار ئۇنى ياخشى كۆرۈپ، سەن ئۇلارنىڭكى ئۆزىنى، ۋاي ئانداق بولدى، مانداق بولدى دەپ، ھەتتا ئېغىر ئاياق، ھەتتا ئالاقىنى ئۈزۈشكە بۇيرۇسا، ماقۇل دەپ ئۈزۈپ، قورساقنى بالىنى تارتىپ يېرىپ، ئاشتاق قىلدىڭ. بۇنى رازىغا ئېرىشىمەن دەپ. ئانداق بولغاندىكىن بۇنىڭ قارشىلىقىدا سەنمۇ، ئۇلارمۇ كىمنى ياخشى كۆرگەن بولسا، سەنمۇ ئاشتاق قىلىپ ئۆلتۈر، ئۇنىمۇ كەس دەپ ئاشتاق قىلغانغا بۇيرۇپ باق. بۇنىڭ ئۈچۈن بۇيرۇپ باق. ئەگەر ئۇلار، ئەگەر بويسۇنسا ئۇلار ساڭا. ھە، ماقۇل، ما خېنىمى بۇيرۇدى ماڭا. مۇنداق بولغاندىكىن مەن ئېغىر ئاياللارنى ياكى بولماي دوستۇملارنىڭ ئۆزىنى ئالاقىنى كېسىمەن دەپ ئاشۇنداق بويسۇنغان بولسا، سەن ئۇچان ئۇنىڭ ئۈچۈن بويسۇن. ۋە ئەگەر ئاسىي بولسا ئۇلار ساڭا، سەنمۇ ئاسىي بولغان كىشىگە نېمە بولغىن؟ ئاسىيچۇ بولغىن، دېدى. بۇ يەردە ئەمدى ئەگەر ساڭا ئۇلار بويسۇنسا، ئۇلارغا سەن بويسۇن، تائەتچۇ قىل. ئەگەر ئۇلار ساڭا ئاسىي بولۇپ، ئاسىي بولۇپ نېمە قىلدى؟ سەن بۇيرۇدۇڭ، بۇيرۇغاندىن كېيىن نېمە بولدى؟ ئاندىن سەن تەرك ئەتتىڭ ئەمرىنى. تەرك ئەتكەن ئۆزى نېمە بولدى؟ يەنە ئاسىي بولدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، سەنمۇ سېنىڭ گېپىڭگە ئۇنىمىغان كىشىگە سەن ئۇنىمۇ تەرك ئەت دەپ، مانا ھاماسى دېگەن شائىر مانا مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزىمۇ يەنى، ئەرەب بۇلغارلارنىڭ ئىچىدىكى ئەڭ مەشھۇر بۇلغارلارنىڭ قاتارىدىن بۇ. مانا مۇشۇ ئادەم ئۆزىنى ئەرەب تىلىنى ئاساس بىلىدىغان ئادەم. مۇتلەق بىر ئەمىر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردىكى نېمە، مۇشۇ مۇتلەق بىر ئەمىرنى بىلدۈرىدۇ. يەنى بىر مۇتلەق بىر ئەمىر، يەنى ئاشۇنداق كەلگەن ۋاقتىدا ۋۇجۇدنى بىلدۈرىدۇ دېگەنلىكى ئۈچۈن شۇڭا ھاماسى دېگەن ئادەمنىڭ ئۆزى ما گەپنى چۇ قىلدى. سەن بۇيرۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن ئاشۇنى قىلىپ باق. سەن ئۇنى بۇيرۇ، سەنمۇ بۇيرۇ. بۇيرۇغاندىن كېيىن سەن ئۇنى ماقۇل سەنمۇ قىل، بولمىسا قىلما. بۇ نېمە بولدى؟ مۇتلەق ئەمەل بولغان ۋۇجۇدنى بىلدۈردى. ئەگەر ۋۇجۇدنى بىلدۈرمىگەن بولسا، ماۋۇ سەن قىلساڭ، ئۇ قىلسا سەن قىل، بولمىسا قىلما دېگەنلىكنىڭ ئۆزى نېمە بۇ؟ مانا ئۇ ۋۇجۇدنى ئەگەر بىلدۈرمەي دېگەن بولسا، ئۇنداقچۇ دېمەيتتى. بۇ مانا مۇشۇ ئادەممۇ يەنە نېمە دەۋاتىدۇ؟ بۇيرۇقنىڭكى ئۆزىنى، مانا بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ ۋۇجۇد ئۈچۈن دەپ ما گەپ ئۈچۈن كەلتۈرگەن دەيدۇ. ئەمدى ئاسىي بولۇش ئانداق بىر نېمەسىدىكى قايتىدۇ ئۇ نەرسە شەرئىينىڭكى ھەققىگە. قايتىدىغان ئەھكاملار ھەققىدە ئاسىي بولۇش سەۋەبتۇر ئازابلاشقا. ئازابلاشقا نېمە ئۇ؟ سەۋەب. يەنى شەرئىي ھەققىدە، يەنى ئىسلام شەرىئىتىمىز بۇيرۇغان پۈتۈن ئەمر پەرمانلىرىنىڭكى ھەققىدە بولغان ھەققىدە بۇ ئادەم ئۇنى ئۇنمىسا، مانا ئاللا تائالا بۇيرۇغان، ئىسلام شەرىئىتىمىز بۇيرۇغان ئاشۇ ئەھكاملارنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلماپتۇ؟ ئۇ ئىشنى قىلماپتۇ. قىلمىغان بولسا، بۇنىڭكى قارىتا ئاللا نېمە قىلىدۇ؟ بۇ ئادەمنى جازالايدۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇ ئەمرىنى قىلمىغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئازاب ئوقۇبەتكە دۇچار بولغان بولسا، دېمەك، بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى ۋۇجۇدنى ئۈچۈن بىلدۈرىدۇ. مەيلى ئەمر مۇتلەق بولسۇن، مەيلى ئۇنى يەنى قىلىدىغان. ئانداق بولغاندىكىن بىز قۇرئان ۋە ھەدىستىكى ھەر قانداق ئەمر مۇتلەقنىڭكى ئۆزىنى بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايالنىڭكى گەدىنى قىلىشقا ۋاجىپ دېگەنلىكىنى نېمە قىلىمىز بۇ يەردە بىلدۈرىمىز. ئەگەر ئۇ ئازابنىڭكى، ئۇ ئازابنىڭ ئۆزى مەن ئاللا تائالاغا، مەن ئاللا تائالانىڭكى ئۇ بەندىلەرنىڭكى ئازابلاشنىڭكى ئۆزى، مانا نېمە ئۈچۈن بولىدۇ؟ جەزمەن بىر سەۋەب بولىدۇ. ئۇنىڭغا ھەر قانداق بىر ئازاب ئوقۇبەت، ھەر قانداق بىر كۈلپەت مۇشتاق كېلىشنىڭكى ئۆزى جەزمەن ئۇنىڭغا قارىتا بۇنى كەلتۈرگەن بىر سەۋەب بولىدۇ. ئۇ سەۋەب قاۋۇ؟ ئاللا بۇيرۇغان ئەمر مۇتلەقنىڭ ئۆزىنى قىلماسلىق، تەرك ئېتىش. تەرك ئەتكەنلىكى سەۋەب بولىدۇ. مانا پۈتۈن تارىخنى بۇيان قاراپ باقساق، ئۇ يەر بۇ يەردە بىر مىللەت خەلقلەرگە ھەر خىل ئازاب ئوقۇبەت، يەر تەۋرەشتىن ئىبارەت بولغان، مانا تارىختىن ئۆتكەن نەچچە پەيغەمبەرلەرنىڭ قەۋملىرى مۇشۇنداق بولدى. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە قىلدى؟ ئاللا مانا ئىمان ئېتىڭلار، يامان ئىشتىن يېنىڭلار، ياخشى ئىشنى قىلىڭلار دېسە ئۇنمىدى. ئۇنمىغاندىن كېيىن مانا ئەمر مۇتلەق. مانا ئۇنمىغاندىن كېيىن بۇنىڭكى سەۋەبى بىلەن ئاللا تائالا ئۇلارنى قانداق قىلدى؟ مانا، دېڭىزدا سۇ بىلەن غەرق قىلدى. ئۇلارغا تاش ياغدۇردى. ئۇلارغا زېمىننى كۆمتۈرۈپ، يەر تەۋرىتىپ، ئاسمان ئۈستۈنچە قىلىۋەتتى. شامال بىلەن، ھەر خىل بوران، چاپقۇنلار بىلەن ئۇنى ۋەيران قىلىۋەتتى. مانا مۇشۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى ئاللا تائالانىڭكى ئەمر مۇتلەقتىن ئىبارەت بولغان بۇيرۇققا ئۇنماسلىقتىن بولىدۇ. مانا مۇشۇ نېمىنى بىلدۈردى ئەمدى؟ ئەمرنىڭكى ئۆزىنى مۇتلەق، ئەمرنىڭكى ئۆزىنى ۋۇجۇب ئىكەنلىكىنىچۇ بىلدۈردى دەيمىز دەيدۇ. ئەمدى بۇ گەپ مۇشتاقچۇ چىقتى. ئەمدى يەنە بىر گەپ. بۇ گەپنىڭكى تېگى تەكتىدىن چۈشەندۈرۈش. يەنى ئەمر مۇتلەقنىڭكى مانا ۋۇجۇب ئىكەنلىكىنى ئەمدى مۇشتاق چۈشەندۈردۇق. بۇنىڭكى رەسمىي تەھقىقلەپ چۈشەندۈرگەن ۋاقتىدا شۇنداق چىقىدۇ. جەزمەن بويسۇنۇشنىڭكى لازىم بولۇشى، مانا بەندىنىڭكى بىر كىشىنىڭكى يەنە بىر كىشىگە بويسۇنۇشنىڭكى لازىم بولۇشى پەقەت بولىدۇ ئۇ بۇيرۇغۇچىنىڭكى ۋىلايىتىنىڭكى مىقدارى بىلەن بولىدۇ مۇخاتەپكە. يەنى بۇيرۇغۇچى ئادەمنىڭكى گەپنى تىڭشاۋاتقان، ئۇ ئادەم گەپنى تىڭشاۋاتقان ئادەمگە ئۇ ئادەمنىڭكى ئىگىدارچىلىق قىلىش قانچىلىك؟ شۇنى قاراپچۇ بولىدىغانچۇ گەپ. بۇنىمۇ ھەقىقىي مانا مەنە تېگىدىن ئويلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇچۇ چىقىدۇ. نېمە ئۈچۈن قۇرئان ۋە ھەدىستە كەلگەن ئەمرنىڭكى ئۆزىنى ئەمر مۇتلەقنى ۋۇجۇب دەيمىز دېسە، بۇ گەپنى مۇشۇنى چىقىرىمىز. مانا ھەر قانداق بىر ئادەمنىڭكى، ھەر قانداق بىر يەرگە بىر بۇيرۇغىنىڭكى ئۇ يېتىشنىڭكى ئۆزى، ئۇ ئادەم ئۇ يەرگە قانچىلىك كۈچ يېتىدۇ، قانچىلىك ئىگىدارچىلىق قىلىدۇ. شۇ يەرگە قارىتا ئاندىن كېيىنچۇ نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ھەممە ئادەم ماقۇل دەيدۇ. مەسىلەن، دۇنيادا ھەر قانداق دۆلەت، ھەر قانداق رايونلارنىڭ ئۆزىدە شۇ رايونلارنىڭكى ئۆزىدىكى پۇقراسى بولسا، ئاندىن كېيىن ئۇ قانۇن ئۇ يەردىكى پۇقراغا كۈچ يېتىدۇ. ئۇ يەردىكى كۈچ يەتمىسىچۇ، ئۇ يەر كۈچ يەتمىگەن بولسا، ئۇ قانۇننىڭكى ئۆزى ئۇ يەرگىچە ئاقمايدۇ. مانا شۇنىڭدەك، ھازىر ئەمدى قاراپ باقايلى، ھازىر مانا دۇنيادا، مانا ئۆزى دۇنيادىكى دۆلەتلەرنىڭ كۈچلۈك ۋە ئاجىزلىقىغا قاراپ، مانا بۇنىڭكى دۇنياغا ئىگىدارچىلىق قىلىش، ھۆكۈمرانلىق قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە شۇنىڭ ئۈچۈن يۈرىدۇ. ئۇ ياققا چۈشۈپ قالىدۇ. مەسىلەن، بەزى نۆۋەن تۆۋەن دەرىجىدىكى، كەمبەغەل دۆلەتلەرنىڭكى، مانا ئۇنىڭكى ھوقۇقى، ئۇنىڭكى كۈچى، ۋىلايىتى ئۆزىنىڭكى، ئىچىدىكى ئادەمنىڭ ئىچىدە بولسىمۇ، لېكىن سىرتقىچە ئۆتەلمەيدۇ. سىرتقى ئادەمنى ئەكېلەلمەيدۇ. ئەمما ئۇنىڭدىن ھەر كۈچلۈك دۆلەتلەر بار. ئۇ دۆلەتنىڭ ئۆزى دۇنيانى باشقۇرۇۋاتقان، سىستېمىنى تۇرغۇزغان، شۇ بويىچە ئىدارە قىلىۋاتقان، شەكىل جەھەتتە، مەسىلەن، ئۇششاق-ئۇششاق دۆلەت بولسىمۇ، مانا شۇنداق قىلىۋاتقان دۆلەتلەر. ئۇلارنىڭكى ھېچقانداق بۇيرۇغىنى ياكى رازىلىقىنى ئالماستىن ئاپىرىپ تەھدىت دەپ قارىسا، ئاپىرىپ ئۆلتۈرۈپ تۇتۇپ ئەپ چىقىپ كېتىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ بۇيرۇقنىڭكى ئۆزىنى، يەنى شۇ دۆلەت قۇرغان تىنچلىق، ئامانلىق سىستېما بار. سىستېمىنىڭكى ئۆزىنى قارشى چىقساڭ، مەن تۇتىمەن، ئۆلتۈرىمەن دېدى. بۇ بۇيرۇق. مانا قانداق بولدى؟ يەنى ئۆزىنىڭ كۈچىگە يەتكەن يەرگە ھەممىسى شۇ بارالايدۇ. بۇنى بېرىلىپ، مەسىلەن، ئامېرىكا قاتارلىقنى ئالساق، مانا ھەممە دۆلەت دېگەندەك، مەسىلەن، بىر قانچە دۆلەت بارالمىسىمۇ، بىر قانچە دۆلەت ئادەمنى تۇتۇپ قارشى مۇنداق تېررور دەپ قىلسا، ئاپىرىپ تۇتۇپ ئۆلتۈرۈپ قىلالايدۇ، باستۇرۇپ كىرەلەيدۇ. بۇنىڭ كۈچى مانا، ئىگىدارچىلىق كۈچى قەيەرگە بارغان بولسا شۇنداقچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ ھەقىقەت؟ شۇنىڭدا بىر دۆلەتنىڭ ئىچىدە بىر ۋالىي بولغان بولسا، بىر ۋىلايەتنىڭ ئىچىدە ھەر ۋالىينىڭكى ئۆزىنىڭكى تېررىتورىيىسىنىڭكى ئىچىدىكى ئىنسانلارغا ئۆزىنىڭكى بۇيرۇغىنى يەتكۈزۈش شۇنداق ھەققى بار. ئۇنىڭدىن ئۆتۈپ كەتسە يا شتات ياكى ۋىلايەتنىڭ باشقا ئۇنىڭغا نېمىسى يوق، كۈچىچۇ يوق. بۇ يەردىن كەلگەن ئەمر مۇتلەقنىڭ ھەققى مانا تېگىدىن چۈشەنگەن ۋاقىت مۇشۇ يەردىن كەلگەن ئىش. شۇ جەھەتتە دەيدۇ. قاچانكى يۈز كەلتۈرۈلسە بۇيرۇقنىڭكى سىيغىسىنى، ئاندا بىر كىشىگە لازىم كەلمەيدۇ ئۇ كىشىگە ساڭا تائەت قىلىش. ئەسلا تائەت قىلىش مانا نېمە كەلمەيدۇ؟ لازىم كەلمەيدۇ. لازىم كەلمەيدىغان ئىش ئادەمنىڭ ئۆزىگە بىر بۇيرۇقنى مانا يۈز كەلتۈرگەن بولسا، مانا بولمايدۇ شۇ بويسۇنۇشقا نېمە قىلغۇچى بولمايدۇ؟ ئىجاب قىلغۇچى بولمايدۇ. يەنى سەن بىر بۇيرۇق قىلغان بولسا، مۇنداق قىلسۇن دېگەن بولساڭ، سېنىڭكى تېررىتورىيەنىڭ ئىچىدىكى ساڭا پۇقرا دەپ تۇرۇۋاتقان ئادەملەرگە ئاندىكى يېتىدۇ. ئۇنىڭكى غەيرىي ئادەمگە، يەنى ئۇ ئادەم قانچە بويسۇنسا، شۇنىڭغا قارىتاپ يېتىدۇ. ئەمما ئۇنىڭكى سىرتتىكى ئادەم نېمە قىلمايدۇ؟ بۇنىچۇ يەتمەيدۇ. مانا ھەر دۆلەت، ھەر رايون، ھەر ۋىلايەت دەيلى، مەسىلەن، شتات. مانا ھەر بىر نېمىسى ئۆزىگە لايىق نېمىسى بار، بۇيرۇق يېتىدىغان يەر بار. ئۇ ۋىلايىتى بار، يەنى ئىگىدارچىلىق قىلىدىغان. ئۇنىڭدىن ئېشىپ كەتسىچۇ بولمايدۇ. شۇ بۇيرۇق شۇ يەرگىچۇ بارىدۇ. قاچانكى مانا يۈز كەلتۈرسەڭ سەن، يۈز كەلتۈرسە، سەن شۇ بۇيرۇقنى، ئاندا بىر نېمەسىگە لازىم كېلىدۇ ئۇ كىشىگە ساڭا بويسۇنۇش. مانا بەندىلەرنىڭ ئىچىدىن لازىم كېلىدۇ ئۇ ئادەمگە بويسۇنۇش نامۇھالە. مانا قاچانكى شۇ بۇيرۇقنىڭ ئۆزىنى ساڭا بويسۇنۇش ۋاجىپ بولغان ئادەملەرگە، سەن ئۇنى يوق يەردە بار قىلىپ، ئاشتاققا ئادەملەرگە ئۇنى غەمخورلۇق قوغداپ، دۈشمەنلىرىدىن دېگەنلىك ئاشتاق يەرگە بۇ قىلغان. مانا مۇشۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭ بۇيرۇقۇڭنى نېمە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بۇيرۇقنىڭ ئۆزى پەقەت شۇ يەرگە نېمە قىلىدۇ؟ مانا قۇللارنىڭ ئىچىدە بۇ شۇنىڭ بولىدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭ بالىۋاقىلىرى. بىر ئادەمنىڭكى بالىۋاقىلىرى بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ گەپ سۆزى شۇ بالىۋاقىلىرىنىڭ دائىرىسىنىڭ ئىچىگىچە يېتىدۇ. ئەمما ئۇنىڭكى غەيرىگىچۇ، ئۇنىڭ غەيرىگىچۇ يەتمەيدۇ. ئەگەر بۇ ئادەم شۇ جامائەت، شۇ تۇغقاننىڭ ئىچىدىن كۈچ يېتىدىغان رەسمىي چوڭ بوۋا دېگەنلىك مۇنداق ئادەم بولسا، ئاندىن كېيىن بۇ نەۋرىسى بالۋاق بىر قانچە ئادەمنىڭ كۈچى يېتىدۇ. بويسىز ئۇلارغا نېمە دەيدۇ؟ مېنىڭ چوڭ بوۋام بولغاندىكى، چوڭ قەبىلىنىڭ باشلىقى بولغان بويسىز ۋاجىپ دەيدۇ. ئۇنداق بولغاندىكى بۇنىڭ قارىتا ئۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنىڭ ئۈچۈن ھوقۇق ئاندىن كېيىن بۇيرۇق ئۈچۈن ئۇ يەرگە بارىدىغان گەپ. ھەتتا ئەگەر مېنى ئىختىيار قىلغان بولسا پەرزەنت، تەرك ئەتكەن بولسا بۇ ئادەم، بويسىز تېگىشلىك بولغان ئادەم بۇ بۇيرۇقنى ئىختىيارىي ھالەتتە تەرك ئېتىپتۇ. ھېچقانداق بىر سەۋەب يوقلا، ئانى قىل دېسىمۇ ئۇنىماي، بۇنى ئاپىرىپ مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇ ئادەم، تەرك ئېتىپتۇ. تەرك ئەتكەن بولسا، مېنى لايىق بولىدۇ بۇ ئادەم، ئازابقا نېمە بولىدۇ؟ لايىق بولىدۇ ئۆرپ-ئادەتتە ۋە شەرئىيدىمۇ. ئۆرپ-ئادەتتە مۇشۇ لايىق بولىدۇ. ھەي، مەن ما بار گەپنى ما قىل دېسەم، نېمىشقا قىلمىدىڭ؟ نېمىشقا ئەت دېمىسەڭ، نېمىشقا ئەتمىدىڭ؟ نېمە ئۈچۈن ما قىلما دېسەڭ، قىلدىڭ؟ دەپ، مەن مۇشۇ گەپكە ئۇنىمىغان ۋاقتىدا ئاندىن كېيىن بالا ئاتا بولغان ئادەم بالىلىرىنى، ئۇنىڭ چوڭ ئادەم بولسا چوڭىنى، ئۇنىڭدىن كېيىن رايوننىڭ باشلىقى بولغان بولسا رايوندىكى ئادەملەرنى، دۆلەتنىڭ بولسا دۆلەتنى مۇشتاقچۇ قىلىدىغان ئىش بۇ، ئۆرپ-ئادەتتە مۇشتاق. ھەم شەرئىيدىمۇچۇ شۇ. ئەمدى شەرئىيدىمۇ شۇنداقكى، مانا ئاللا تائالا پۈتۈن مەۋجۇداتنى ئاللا نېمە قىلدى؟ ياراتتى. ياراتقاندىن كېيىن پۈتۈن مەۋجۇداتنى يارىتىپ، ھەممە نەرسە تەلقىرىپ، ھېچقانداق بىر نەرسە كام ياكى ئوشۇق قىلىپ قويماي، تېخى ئۇنىڭدىنمۇ كاتتا تېخىمۇ زىيادىسى بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىچۇ ياراتتى. مانا ياراتقاندىن كېيىن ئۇ ئادەم ئەلەيھىسسالام يوقتى. ھېچقانداق يوقتى. يوق يەردىن ئۆزىنىڭكى ئىرادىسى بىلەن، كۈچ-قۇدرىتى بىلەن ئاللا تائالا ئۆز قولى بىلەن نېمە قىلدى؟ ياراتتى. يارىتىپ، ئۇنىڭدىن كېيىن ھاۋا ئانىمىزنى ياراتتى. شۇنىڭ بىلەن ئىككىسى نەسىل قالدۇرغانغا قىلىپ، ئىنسانلارنى مۇشتاق نېمە قىلدى؟ ئاللا تائالا زەنجىرسىمان مۇشۇنداق شەكىلدە ئاللا ئىنساننى ياراتتى. يەنى بۇ ئىنسان ئەسلىدىچۇ يوقتى. شۇنىڭدەك بۇ ئىنسانلارنىڭكى، مانا ئۆزىنىڭكى بەدىنى، روھى، جېنى، پۈتۈن نەرسىنىڭكى ھەممىسى ئاللاچۇ ياراتقان، قۇراشتۇرغان نېمە ئۇ؟ بىر سىستېم. شۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭغا قاراپ ئاللا تائالا مەن يارىتىپ قويدۇم دېمەستىن، تاشلاپ قويماستىن، ئۇنىڭدىن كېيىن ئانىسىنىڭ قورسىقىدىن تارتىپ ئۆلگۈچىلىك بولغان ئارىلىقتا ھەر خىل نېمە ھېسابسىز دەپ تۈگەتكىلى بولمايدىغان نېمەت ۋە لازىمەتلىك ئېھتىياج بولغان نەرسىنى شۇ بەردى. ھەم بېرىۋاتىدۇ. مۇشۇ ھاۋا دەيلى، بىر سانسىز تۇتقىلى. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ئۆزى ئاللانىڭ نېمىسى ئىكەن؟ مۈلكى ئىكەن. مۈلكىنىڭ ئۆزى بۇ ئېتىبار بىلەن، ئەگەر شۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانىڭ بۇيرۇقىغا مانا ھەر قانداق ۋاقىت ئۆزى كەلگەن ۋاقىت ئۆزى بويسۇنۇش نېمە ئىكەن؟ ۋاجىپكەن. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا مۇشۇنى شۇ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا، مانا شەرىئەت ئىسلامىيدا قانداق بىر بۇيرۇق كېلىدىكەن، مانا مۇشۇنىڭغا بويسۇنۇشىمىز، بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز؟ ئۇنى ۋاجىپ شۇ دەيمىز. شۇڭا كاپىرلارنىڭكى، مۇناپىقلارنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇنداق ئۇنىماي جازالىنىشنىڭكى ئۆزىنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. مۇشۇ سەۋەبتىنچۇ بولىدۇ. چۈنكى بۇ بۇيرۇققا نېمە قىلمىدى بۇلار؟ ئىمان ئېيت، مەن ساڭا ئەقىل بەردىم، ھەتتا پەيغەمبەر ئەۋەتتىم، مېنى ھەممىنى دەپ بەردى ئۆزىنىڭكى، سېنىڭ جىنسىڭدىن، سەندىن بولغان بىر ئىنسان، سەندىن بولغان بىر نېمە مەخلۇق. مەن سېنىڭ ئوخشايدىغان ئىككى كۆزى بار، ئىككى قۇلىقى بار، مۇشۇ پۇتى بار، يەنى ساڭا ئوخشايدىغان خوتۇن ئېلىپ قىلالايدىغان، يەپ ئىچىدىغان بىر ئادەمنى ئەۋەتتىم. ئەۋەتىش ئارقىلىق مېنىڭ بۇيرۇقۇمنى ئۇ ئادەم يەتكۈزدى. ئۇنىڭدىكى ساھابىلەر يەتكۈزدى، ئۇنىڭدىكى تەبىئىي تابىئىن مۇشۇنداق يەتكۈزۈپتى. يەتكۈزگەندىن كېيىن ئاپىرىپ، ئاندىن كېيىن قانداق قىلدىڭ سەن؟ بۇنىڭ ئۈچۈن ئۇنىمىدىڭ. ئۇنىمىغاندىن كېيىن ئەمدى نېمە دېمەكچى ئاندىن؟ مانا ھەقىقەت ماۋۇ دەپ كۆرسەتمەكچى، بۇنى ئىمان ئېيتمىدىڭ. بۇنىڭغا ئەمەل قىلمىدىڭ. ئاندىن كېيىن نېمە قىلماقچى بۇنىڭغا؟ قىلمىغاندىن كېيىن بۇيرۇق تەرك ئەتكەندىن كېيىن جازالايمەن. دېسە، بۇ جازالاشنىڭ ئۆزى بۇ ئەقىلگە نېمە ئۇ؟ ئەقىل ۋە مەنتىققىچۇ ئۇيغۇن. شۇڭا مانا كاپىرلارنىڭكى مەڭگۈ ئەبەدۇل ئەبەد دوزاختا قېلىشى. بولمىسا، ما ئەقىلانەچە ئۇنىمايدۇ مۇتەزىلىلەر. ئاشۇنداق نېمە بار؟ بۇ قانداق گەپ؟ بىر ئادەم 60، 70 يىل ياكى 80، 90 يىل ئۆمۈر كۆرۈپ، شۇ بويىچە ئاللاغا ئىمان ئېيتمىدى، ياخشى ئىشنى قىلمىدى. بۇ، ئاي، ئەبەدۇل ئەبەد زامان يوق، ماكان يوق، بىر يەرنى داۋاملىق ئازابلايدىغان بىر ئىش بارمۇ؟ بۇ يەردە ئادالەت قاۋۇ؟ دەيدىغان مۇشۇنداق ئەقلى گەدىنى ئۆتۈپ قالغان ئاشۇنداق نېمىلەر بار، كىشىلەر چوپ بار. ئەقىلگە تايىنىپ دەيدۇ. ئەمما ئويلايدىكى ئاللا تائالا، يەنى ئويلىمايدىكى بۇ ئادەم، بۇ ئادەمگە ئاللا تائالا ئوينايدىغان، نېمە قىلىدىغان، ئويلىنىدىغان، تەپەككۇر قىلىدىغان، ئۇقىدىغان، ئىلىم بىلالايدىغان، مانا مۇشۇنداق ئىستېدات ھەممە نەرسىنى شۇ بەردى. بۇنىڭغا قارىتا ھەتتاكى ئاللا تائالا مانا 40 ياش ۋە ئۇنىڭدىن يۇقىرى ئۆتۈپ كېتىدىغان بىر ئۆمۈر شۇ بەردى. بۇ نېمە دېگەن گەپ؟ سىز مۇشۇنى ئويلاپ قىلىش ئارقىلىق مۇشۇنىڭكى كىمنىڭكى ياراتقانلىقىنى، كىمنى قىلغانلىقىنى بۇنى شۇ نېمە قىلىسىز، بۇنى بىلىسىز. بۇنى قىلمىغاندىكى سىز ئەمدى قانداق دېگەن گەپ؟ بۇنى قىلماي يوق دەپ ئۇنى قاقشىشقاندا ئاپىرىپ ئۇنى تۇللاپ ھاقارەتلەپ كەمسىتىپ قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، سىزدىكى ئەسلى بۇ نېمىڭىز نېمە؟ خاتاكەن. بۇ بۇزۇقكەن. ئۇنداق ئىكەن، ئەگەر ئاللا تائالا سىزنى داۋاملىق 1000 يىل، 10000 يىل، 100000 يىل، 1 تىرىليون، نەچچە مىليارد، يەنى مۇشۇنداق ئەبەدۇل ئەبەد قىلسا، سىز مۇشۇنداق شۇ ئۆتىدىكەنسىز. مانا مۇشۇ ئېتىباردا سىناق تەرىقىسى ئازراق بولسىمۇ كۆرسىتىپ، ماددىي، ئىنسانلارغا، ئاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن تۇتقا قىلىپ، سېنى داۋاملىق قىلىدىغان مۇشۇنداق دەپ، ئاندىن كېيىن بۇنى ئازابلاشنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ توغرا. بۇ ئەقىلگە نېمە؟ مۇۋاپىق شۇ دەيمىز. مانا مۇشۇ گەپكە ئاساسەن، تونۇدۇق بىز شۇنىڭكى جەزمەن بويسۇنۇشنىڭكى لازىم بولۇشى ئامىرنىڭكى ۋىلايىتىنىڭكى كۈچى بىلەن بولىدۇ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە بويسۇنۇش، شۇ ئادەمنىڭكى كۈچى بۇ يەرگە قانچىلىك يېتىدۇ؟ شۇ كۈچىگە يەتكەن قەدەر بولىدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى بىر ئادەم قۇل بولغان بولسا، شۇ قۇلنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ پەقەت نېمىسىگە ئىگە بولالايدۇ؟ ئۇ ئادەمنىڭكى مانا بەدىنى، خىزمىتى، ئۇنىڭدىن جىسمانىي تەرەپتىن مەنپەئەتكە كۈچ يېتىدۇ. ئۇ ئادەمنىڭكى روھىيىتىگە شۇ كۈچ يەتمەيدۇ. چۈنكى روھ كىمنىڭكى؟ ئاللادىن شۇ كەلگەن پىكىر، چۈشەنچە، ئۇ نەرسە ئىگە بولالمايدۇ. يەنى بىر يەردە كەمتۈك. شۇنىڭدەك ئۆزىنىڭكى بالىۋاقىلىرى، ئۆزىنىڭكى دۆلەت پۇقراسى كەلسەكمۇ، ئۇ ئادەم شۇنىڭغا قانچىلىك كۈچ يېتىدۇ، ئۇ ئادەم قانچىلىك بويسۇنۇۋالسا، شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بۇيرۇقى شۇ بۇ جايدىن ئۆتىدۇ. مانا بۇ گەپ چىققان بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى كەلگەن بۇيرۇق مانا مۇتلەق بولغان بولسا، مانا يۇقىرى دېيىلگەن مۇشۇ گەپكە ئاساسەن جەزمەن ئىجرا، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى ئىجرا قىلىشى ۋە ئۇنىڭ بويسۇنۇشى نېمە چىقىدىكەن؟ ۋاجىپ بولۇپ چىقىدىكەن دەيمىز. شۇڭا ۋۇجۇبى مۇتلەق بولۇشنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. مانا ئەمدى مانا گېپىمىز ھازىر چىقىدۇ. قاچانكى سابىت بولسا مۇشۇ گەپ. يەنى سەن بىلدىڭ، سەن بىلىپ رەسمىي چۈشەندىڭ، ئۇقتۇڭ. مانا مۇشۇ گەپ قاچان سابىت بولسا دەيمىز. تۆۋەنكى خۇلاسىنى چىقىرىپچۇ دەيمىز. نېمە دەيمىز؟ جەزمەن ئاللا ئۈچۈن باردۇر كامىل ئىگىدارچىلىق قىلىش ۋە ھەر قانداق پارچىغا، ئالەمنىڭكى جۈزئىيلىرىدىن بولغان ھەر قانداق جۈزئىيگە ئاللا كامىل، مۇكەممەل نېمە قىلالايدۇ؟ ئىگىدارچىلىق قىلالايدۇ. ئاللادىن باشقا ھېچكىم نېمە بولالمايدۇ؟ ئىگىدارچىلىق شۇ قىلالمايدۇ. ئەمما يەر شارىدا ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزى، ۋا مېنىڭ ئۆيۈم، مەن بۇ ئىزاپىي. ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىزاپىي، ھەقىقىيچۇ ئەمەس. ھەقىقىيچۇ ئەمەس. ئەگەر ئۆزىنىڭكى بولغان بولسا، مۇتلەقا داۋاملىق ئۇ ئادەمنىڭ بولاتتى. ئۇنداقچۇ ئەمەس. مەلۇم ۋاقىتتا كېتىپ قالىدۇ، ئادەم كېلىدۇ، ئۇنىڭكى ئۆلگەندە كېتىپ قالىدۇ. ئۇ ئۆزىنىڭ بولدىمۇ؟ يوق. بۇنىڭكى ھەقىقىي ئىگىدارچىلىق قىلغان، مەيلى چوڭ ئاش قۇياش، قۇياش سىستېمىسى، ئۇنىڭدىن باشقا يۇلتۇزلار توپى، نەچچە تىرىليون، مىليارد ئاشتاق يۇلتۇزلار بار ھازىر ئاسماندا. بۇنى شۇنداق دەۋاتىدۇ. شۇنىڭ ئىچىدە يەر شارى، يەر شارىنىڭ ئىچىدىكى ھاۋا، ئۇنىڭدىن باشقا تاغ، دەريا، مۇشۇ قۇرۇقلۇق، ھەممە نەرسە، مانا، پۈتۈن پارچىلىرىنىڭكى ھەممىسىنىڭكى ئىگىسى ھەقىقىي مۇتلەق كىم؟ ئاللا. شۇنىڭ ئىچىدە ئىنسان، ئىنسانلارنىڭ ئىچىدىكى كاپىر، مۇئمىن، مۇسۇلمان، ئەر، ئايال، چوڭ، كىچىك، ھەر قانداق نېمە، مانا مىللەت. بۇنىڭكى ھەقىقىي كامىل، مۇكەممەل بولغان ئىگىسى كىم؟ ئاللا. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا يوق يەردىن مۇشۇنداق، يەنى تۇغدۇردى. ئۇنىڭدىن كېيىن يېمەكنىڭ ھەممىسى ئاللا ياراتقان. بىر ۋاقىت بىر ئادەم باشقا بىر نەرسە ئەكىپ قىلغىنى يوق. ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەت يەنە كېتىپ قالىدۇ، يەنە كېتىپ قالىدۇ. بۇ نېمە دېمەكچى بولغان ئىكەن؟ يەنى ئاللا تائالا قانداقكى بىر نەرسىنى ئۆزىنى مۇشۇنداق قويۇپ ئېلىپ كەتكەندەك، يەنى رەسمىي جىسمانىي يوقتەك، مانا مۇشۇنداق نېمە قىلىپ كېتىپ بارىدۇ، ئېلىپ كېتىپ بارىدۇ. بۇ ھەقىقىي كامىل، مۇكەممەل نېمە بولغانلىق بولىدۇ، ئىگە بولغانلىقچۇ بولىدۇ. ۋە يەنە ئاللا تائالا ئۈچۈن باردۇر تەسەررۇپ قىلىش ۋە ئىشلىتىش ۋە قانداقكى خالىدى، قانداقكى ئانداق بىر نەرسە خالىدى ۋە ئىرادە قىلدى. مانا قانداق بىر نەرسە كېرەكنى ئىرادە قىلسا ۋە خالىسا، قانداق ئىشلىسە، ئۇنى ئىشلىتىدىغان ھەققىچۇ بار. چۈنكى ھەممە نەرسە نېمە؟ ئاللانىڭكى مۇلكى. شۇنىڭ ئىچىدە مەيلى ئۆزىمىزنىڭ جىسمى بولسۇن، مەسىلەن، ھۈجەيرە بولسۇن، مولېكۇلا بولسۇن، ئۇنىڭ ئىچىدىكى پروتون، نېيترون، نېمە دەيمىز، ئاتومنىڭ ئىچىدە ھەر خىل نەرسە، چوڭ نەرسە، قۇياشتىن تارتىپ، ئۇنىڭ چوڭ يۇلتۇزلار ھەممىسى، مانا ئاللانىڭ قانداق ئىشلەتسە، ئۆزىنىڭ مۇلكى. ھېچقانداق بىر كۈچ ئۇنى ئاپىرىپ، ئۇنى نېمە ئۈچۈن مۇنداق قىلدىڭ، نېمە ئۈچۈن ئانداق قىلدىڭ دەيدىغان ھەققىچۇ يوق. مانا مۇشۇنداقچۇ شۇ. قاچانكى سابىت بولسا، شۇنىڭكى جەزمەن بىر ئادەم ئۈچۈن، شۇ ئادەم ئۈچۈن باردۇر. مۇل قاسىر بار. بىر قۇلدا. بىر قۇلدا ئۇنىڭغا ئىگىدارچىلىق قىلىشتا سەل نېمە ئۇ يېتەرلىكچۇ ئەمەس. كەمچىل. مۇشۇنداق ئىگىدارچىلىق قىلغان بولسا، مانا بولىدۇ. ئېتىمارى تەرك ئېتىش. يەنى ئۇنىڭغا بويسۇنۇشنى تەرك ئېتىشنىڭ ئۆزى ئازابلاشقا سەۋەبچۇ بولۇپ قالىدۇ. مەسىلەن، بىر ئادەم قۇلى بار، يا بالا باققان بار، يا ئايالى بار دەيدى، يا قول ئاستىدا ئىشلەۋاتقان ئادەم بار. تېخى ئۇنىڭغا ئىگىدارچىلىق قىلىش نېمە؟ قىسقا. نېمە، ئومۇمىيلىق ھەممىسىگە ئىگە بولالمايدۇ. مەلۇم دەرىجىگە ئىگە بولىدىغان گەپ. مانا مۇشۇ ئادەم ئۇ ئادەمنىڭ گېپىگە ئۇنىمىسا، بۇ ئادەم قانداق ئازابلايدۇ؟ ۋاي، مەن ئانداق قىلمىسام قىلمىدىڭ، مەن پۇل تېپىپ بەرسەم قىلمىدىڭ، ئانى قىلمىدىڭ، مېنىڭ بۇيرۇغۇمغا ئۇنىمىدىڭ دەپ ئولتۇرۇپ، مەن مۇشۇنداق مائاش بەرسەم، ئىشلىتىۋاتسام، قورسىقىمنى بېقىۋاتسام دەپ ئولتۇرۇپ، ئۇنى قىلمىغان ئىش قالماي، ئۇنى ھاقارەت، كەمسىتىپ، ئازابلاپچۇ، مۇشتاقچۇ قالىدۇ. تېخى مۇل قاسىرنىڭكى ئىشى بۇ ئەمدى. ئەمدى ئانداق بولغاندىكىن دەيدۇ بۇ ئادەم، نېمىدۇر سېنىڭ گۇمانىڭ؟ مانا بىر كىشىنىڭكى بۇيرۇقىنى تەرك ئېتىشتىكى ئىجاد قىلدى ئۇ ئادەم سېنى. سېنى ئىجاد قىلىپ پەيدا قىلغان ئادەمنىڭكى، مانا بۇيرۇقىنى تەرك ئەتكەن ئادەمگە نىسبەتەن سېنىڭ گۇمانىڭ قانداق بولىدۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنىڭغا ئىگە بولۇشتا تېخى قاسىر، تېخى ئۇنى ئۆزى نېمە قىلمىغان، ئۇنى پەيدا قىلالمىغان. پەقەت مەلۇم سەۋەبتىن ئۇنىڭ ئىگە بولۇپ قالغان. مانا بۇنىڭ بىلەن ئۇنى كىچىككىنە بىر خاتا ئىش قىلىپ قويسا ئازابلاپ قىلمىغان ئىش قالمايدۇ. ئەمما سېنى يوق يەردىن بار قىلىپ مۇشتاق قىلغان بىر زاتنىڭكى ئۆزىگە، كىچىككىنە مانا قىلغان ئۆزىگە، ئەگەر ئۇنىڭكى بۇيرۇقىغا بويسۇنمىساڭ، سېنىڭكى ئەھۋالىڭ قانداق بولۇپ كېتە؟ بۇ قانداق بولا؟ مانا ئادەمدىن سەن نېمە قىلدى؟ ئاللا تائالا مانا ئۇ زات مانا ئۇنىڭ ئۈچۈن بەرپا قىلدى سېنى. ۋە قوشتى ئاللا ساڭا مانا ئۆزىنىڭكى نېمەتلىرىنىڭكى ھەر خىل شابىب، شابىب دەيدۇ، يەنى تۈرلىرى. پۈتۈن نېمەتلەرگە ساڭا ئېھتىياج بولغان چوڭ، كىچىك، كۆرۈنگەن، كۆرۈنمىگەن پۈتۈن نېمەتلەرنىڭ ھەممىسى ساڭا نېمە قىلىپ بەردى؟ ئاللا تائالا قوشۇپ بەردى. قانداقكى سۇنى ئاشۇ ئاسماندىن تۆپىگە شۇنداق كوررۇتۇپ قوشقاندەك، پۈتۈن مولچىلىقنىڭ ھەممىسىنى شۇڭا بەردى. مانا مۇشۇنداق قىلغان زاتقا ئەگەر سەن ئۇنىڭ بۇيرۇقىغا ئۇنىمىساڭ، سېنىڭكى ئەھۋالىڭ قانداق بولار؟ سەن بۇنى ئويلاپ باق. مانا بۇ كامىل مۇتلەق ئىگىدارچىلىق قىلغان كىشى بىلەن ناقىس ئىگىدارچىلىق قىلغان كىشىنىڭ ئوتتۇرىسىدا ناقىسلىقنى ئاشۇنداق جازالايدىكەن. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى، مانا ما زاتنىڭكى سېنى يوق يەردىن بار قىلىپ، پۈتۈن نەرسە ھەممىنى قوشۇپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ئەمرىگە بويسۇنمىغان ئادەمنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ؟ جەزمەن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئاندىن قارىغاندا 100 ھەسسە، نەچچە مىليون ھەسسە ئۇنىڭكى بۇيرۇققا مانا بويسۇنۇشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. شۇڭا بىز نېمە دەيمىز؟ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا كەلگەن، مانا ئىسلام شەرىئىتىمىزدە كەلگەن ئەمر مۇتلەقنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋۇجۇبنى بىلدۈرىدۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. ئەمدى بار ئادەمنىڭ ئۆزى بۇ گەپنى قىلىشتا قارىغان ۋاقتى ئۆزىدە بۇنداقچۇ بىلدۈرمەيدۇ دەيدىغان نېمىلەر بار؟ كىشىلەرچۇ بار. شۇ كىشىلەرنىڭكى قاتارىدىن مانا مۇئتەزىلە، يەنى ھازىرقى ئىلمانىي كۆز قاراشتىكى مەن مۇسۇلمان دەپ قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىچۇ شۇ. بۇنى نېمە دەيدۇ؟ بىز ھازىرقى دەۋردىكى ئىلمانىي دېموكرات دەۋاتقانلارنىڭ ئۆزى پەقەت ئاللا بىلەن بەندىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىش نېمە؟ ئاللانىڭكى نېمىسى پەقەت كۈچى شۇ، بەندىنىڭ ئۆزى پەقەت ئاللاغا ئىبادەت قىلسا مەسچىتتە بولىدۇ، تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئىشلار بۇنىڭ كۈچى يەتمەيدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئىشلارنى ئۈچۈن دۆلەت باشقۇرۇش، سىياسەت، ئىقتىساد ۋە ئەسكەر، ئۇنىڭدىن باشقا ھەممە نەرسىنىڭ ئۆزىنى بىز قىلىمىز. بىز قانۇن چىقىرىمىز. بىزچۇ قانۇن چىقىرىپ، ئۇنىڭچۇ قانداق قىلساق ئۆزىمىز خاھىش بويىچە باشقۇرىمىز دېگەنلىكتىن ئىبارەت بولغان نەرسىچۇ شۇ. مانا بۇ، مۇشۇ ھەقىقەتنى نېمە قىلماقلىق بۇلار؟ چۈشەنمەكلىك. چۈشەنمىگەندىكى شۇڭا دىننىڭ ئۆزىنى ھاكىمىيەتتىن ئايرىپ، ھاكىمىيەتنى دىندىن ئايرىشنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ. ئەسلىدە ئىسلام دىنىمىزدا ھاكىمىيەت باشقا، سىياسەت باشقا، دىن باشقا ئەمەس. ئىسلام باشقا، ئۇنداقچۇ ئەمەس. مانا ئىسلام بىلەن قانداقكى پەن، تېخنىكا ۋە تەرەققىيات ۋە ھازىرقى سانائەت قانداق بولغان بولسا، دىنىمىزمۇ شۇ. بۇ يەردە ھاكىمىيەت باشقا، ئۇ ئەسكەر باشقا، تەرەققىيات باشقىچۇ ئەمەس. ھەممىسى نېمە؟ ئوخشاش. ئىسلام دىنىمىز ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتىلگەن بىر پۈتۈن گەۋدە بولۇپ، پۈتۈن ھاياتلىقلارنىڭكى ھەممىسىگە چوڭ، كىچىك، پۈتۈن تارماقلارنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان بىر نېمە ئۇ؟ سىستېم. ئۇ نېمە؟ ئۇ بىر قانۇن. ئۇ بىر نېمە؟ بىر نىزام. قالغان ئىنسانلارنىڭكى نىزامى، قانۇنى قىسقا. مەلۇم دەرىجىدە ئۆز ئىچىگە ئالىدۇ، ئەمما ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بۇ قانۇننىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى ھايات-مامات، پۈتۈن چوڭ-كىچىك، ئەر-ئايال، ئىبادەت، ھەممە ئىشنى، ھەتتاكى بۇ دۇنيادىن ئۆتۈپ، ئۇ دۇنيادىكى ئىشلارغا نېمە قىلىدۇ؟ قانۇن قىلىپ بەكىتىدىغان نېمە ئۇ؟ قانۇن. شۇڭا ئۇ دۇنيادىمۇ بىر ئىشنى ھەل قىلىشتا نېمە بىلەن ھەل قىلىدۇ؟ قۇرئان بىلەن ھەل قىلىدۇ. قۇرئانى كەرىم ئاللا دەپ بولدى، شۇنى ئىجرا قىلىدۇ. بۇ نېمە؟ مانا ئىسلام دىنىمىزنىڭ قانۇنىدىكى ئالاھىدىلىكى بىر تەرىپىچۇ، مانا بۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.